اسلام رفیق سفر شیر اسلام مولانا منظور احمد صاحب شاعر توحید و سنت محترم جناب محمد یحییٰ عمیر صاحب مائک تے تشریف لیان اور حمد و نعت سانو سنان محترم جناب محمد یحییٰ عمیر صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بلند آواز میں جواب دیا السلام علیکم ورحمۃ اللہ ماشاءاللہ ماہ رمضان بھی آمد آمد ہے اور باہر تسی دیکھ رہے ہو کتنا پیارا ماحول موسم اللہ تعالیٰ نے بنا دیتا میں چاہواں گا کہ جی میں موسم پیارا تانو توحید و سنت کلام بھی اس طرح کا پیارا سنایا جائے ایک پل وچ قدرت ویکھا دیوے ایک پل وچ قدرت ویکھا دیوے بند آنڈے چ چوزا بنا دیوے او سونا پروردگار کہلان والا اس دھرتی تے مخلوقاں جنیاں مولا سب نو رزق پہنچان والا کسے پاسے دس دے سہرا دپ دے او 361 چک دے رہن والے او کسے پاسے دس دے سہرا دپ دے کسے رحمت امی برتان والا او رب رات دے ہمیرے وچوں جتے دن نو چمکان اللہ دی قدرت دے نظارے محبت دا پیغام محبت نا سماعت فرمانا قرآن و سنت دے فرمانے ہو ہر پاسے رب دے ہر پاسے رب دے کمال دس دے قدرت بھرنے جمال دس دے جڑا جڑا اللہ کولو منگن والا اسی کمے سبحان اللہ نانا جتنا مجمع امیدوار نہیں کس کے کمو نا سبحان اللہ ہر پاسے رب دے کمال دس دے قدرت بھرنے جمال دس دے ہر پاسے رب دے کمال دس دے قدرت بھرنے جمال دس دے کس کول اس میں اولاد کوئی نہ جسی اللہ مٹی اے مراد کوئی نہ کس کول اس میں اولاد کوئی نہ جسی اللہ مٹی اے مراد کوئی نہ تے کئی پاسے پئے نے جنجال دس دے او کئی پاسے پئے نے جنجال دس دے قدرت بھر دے جمال دس دے ہر پاسے رب دے کمال دس دے قدرت بھر دے جمال دس دے ماشاء اللہ جیسے قرآن و سنت قرآن و حدیث ساڈا مسلک بہترین ہے آئتا خان بھی بڑا بہترین آخو سبحان اللہ ہر پاسے رب دے کمال دس دے قدرت بھر دے جمال دس دے وہ بندے کدی اپنی حقیقت بھی غور کریا کرے کن سی تو بال تے جوانیاں گئی نال ہی بڑھاپے دی نشانیاں گئی وہ کن سی تو بال تے جوانیاں گئی نال ہی بڑھاپے دی نشانیاں گئی وہ کالیاں تو ہو گئے چٹے وال دس دے کالیاں تو ہو گئے چٹے وال دس دے قدرت بھر دے جمال دس دے ہر پاسے رب دے کمال دس دے قدرت بھر نے جمال دس دے نکے تے وڈے اسی کہو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ چاندے رب العالمین ایتھے ہی بس نہیں نا فصلاں دے اوتے ہریالی ویکھ لو او فصلاں دے اوتے ہریالی ویکھ لو پھلاں تے سفید کیتے لال ویکھ لو او فصلاں دے اوتے ہریالی ویکھ لو پھلاں تے سفید کیتے لال ویکھ لو انگور آم کیلے تے انار دس دے مہک دے پھل دے مثال دس دے انگور آم کیلے تے انار دس دے قدرت بھر نے جمال دے ایسے باپ نے نہ جنگل چیڑ جیت کے میں چل دے پتھر کیڑے میں پھوکے میں پل دے وہ جنگل چیڑ جیت کے میں چل دے
ਪੱਥਰਾਂ ਚ ਕੀੜੇ ਵੇਖੋ ਕਿਵੇਂ ਪਲਦੇ ਉੱਡਦੇ ਪਰਿੰਦੇ ਕਿਤੇ ਡਰ ਦਿਸਦੇ ਉੱਡਦੇ ਪਰਿੰਦੇ ਕਿਤੇ ਡਰ ਦਿਸਦੇ ਕੁਦਰਤ ਭਰ ਮੈਂ ਜਮਾਲ ਦਿਸਦੇ ਹਰ ਪਾਸੇ ਰੱਬ ਦੇ ਕਮਾਲ ਦਿਸਦੇ ਕੁਦਰਤ ਭਰ ਮੈਂ ਜਮਾਲ ਦਿਸਦੇ ਬੇਸ਼ੁਮਾਰ ਬੰਦੇ ਵੱਖੋ ਵੱਖ ਚੱਕ ਲਾ ਬੇਸ਼ੁਮਾਰ ਬੰਦੇ ਵੱਖੋ ਵੱਖ ਚੱਕ ਲਾ ਵੇਖ ਕੇ ਹੈਰਾਨ ਹੋਣ ਪਈਆਂ ਅਕਲਾਂ ਉਹ ਵੇਖ ਕੇ ਹੈਰਾਨ ਹੋਣ ਪਈਆਂ ਅਕਲਾਂ ਅੱਲਾ ਤਾਲਾ ਦੀ ਇਸ ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ ਕਾਲੇ ਗੋਰ ਚਿੱਟ ਕਿਤੇ ਲਾਲ ਦਿਸਦੇ ਉਹ ਕਾਲੇ ਗੋਰ ਚਿੱਟ ਕਿਤੇ ਲਾਲ ਦਿਸਦੇ ਕੁਦਰਤ ਭਰ ਮੈਂ ਜਮਾਲ ਦਿਸਦੇ ਹਰ ਪਾਸੇ ਰੱਬ ਦੇ ਕਮਾਲ ਦਿਸਦੇ ਕੁਦਰਤ ਭਰ ਮੈਂ ਜਮਾਲ ਦਿਸਦੇ ਕਿਸੇ ਨੂੰ ਮਾੜਾ ਤੇ ਗਰੀਬ ਸਮਝ ਕੇ ਐਵੇਂ ਰੋਬ ਨਾ ਪਾਇਆ ਕਰ ਕੰਨ ਸਣ ਜਿਹੜੇ ਬਦਕਾਈਆਂ ਕਰਦੇ ਮਾੜਿਆਂ ਗਰੀਬਾਂ ਦੀ ਤਬਾਹੀਆਂ ਕਰਦੇ ਉਹ ਮਾੜਿਆਂ ਗਰੀਬਾਂ ਦੀ ਤਬਾਹੀਆਂ ਕਰਦੇ ਆਏ ਅੱਜ ਉਹਨਾਂ ਤੇ ਜ਼ਵਾਲ ਦਿਸਦੇ ਆਏ ਅੱਜ ਉਹਨਾਂ ਤੇ ਜ਼ਵਾਲ ਦਿਸਦੇ ਕੁਦਰਤ ਭਰ ਮੈਂ ਜਮਾਲ ਦਿਸਦੇ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕਿ ਮੈਂ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਪੜਾ ਉੱਚੀ ਕਮਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਇੱਕ ਵਾਰੀ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਫਿਰ ਕਹਿ ਛੱਡੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਜਿੰਨੇ ਜਿੰਨੇ ਜੰਨਤ ਵਿੱਚ ਜਾਣਾ ਉਹ ਕਵੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਹਰ ਪਾਸੇ ਰੱਬ ਦੇ ਕਮਾਲ ਦਿਸਦੇ ਕੁਦਰਤ ਭਰ ਨੇ ਜਮਾਲ ਦਿਸਦੇ ਜਾਂ ਅੱਲਾ ਕਿਸੇ ਪਾਸੇ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਢੇਰ ਖੁਸ਼ੀਆਂ ਰਾਤ ਦਿਨ ਸੁਬਹ ਤੇ ਸਵੇਰ ਖੁਸ਼ੀਆਂ ਜਾਂ ਅੱਲਾ ਕਿਸੇ ਪਾਸੇ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਢੇਰ ਖੁਸ਼ੀਆਂ ਰਾਤ ਦਿਨ ਸੁਬਹ ਤੇ ਸਵੇਰ ਖੁਸ਼ੀਆਂ ਕਈ ਵਿੱਚ ਗਮਾਂ ਦੇ ਨਿਢਾਲ ਦਿਸਦੇ ਉਹ ਕਈ ਵਿੱਚ ਦੁੱਖਾਂ ਦੇ ਨਿਢਾਲ ਦਿਸਦੇ ਕੁਦਰਤ ਭਰ ਨੇ ਜਮਾਲ ਦਿਸਦੇ ਮੈਂ ਸ਼ੇਰੇ ਪੰਜਾਬ ਵਾਲਾ ਨਾ ਮਨਜ਼ੂਰ ਸਾਹਿਬ ਦੇ ਨਾਲ ਐਬਟਾਬਾਦ ਸੁਬਹ ਹੱਦ ਚਲਾ ਗਿਆ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਜਾ ਕਿਆ ਕਿਸੇ ਪਾਸੇ ਦਿਲ ਦੀ ਉਜਾੜ ਵੇਖ ਲਓ ਕਿਤੇ ਉੱਚ ਲੰਬੇ ਨੇ ਪਹਾੜ ਵੇਖ ਲਓ ਉਹ ਕਿਸੇ ਪਾਸੇ ਦਿਲ ਦੀ ਉਜਾੜ ਵੇਖ ਲਓ ਪਿੰਡੀ ਇਸਲਾਮਾਬਾਦ ਦੇ ਪਹਾੜ ਵੇਖ ਲਓ ਉਹ 361 ਚੱਕ ਦੇ ਗੋਜਰੇ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲਿਓ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ ਕਿਤੇ ਟੋਏ ਟਿੱਬੇ ਤੇ ਖਾਲ ਦਿਸਦੇ ਉਹ ਕਿਤੇ ਟੋਏ ਟਿੱਬੇ ਤੇ ਖਾਲ ਦਿਸਦੇ ਕੁਦਰਤ ਭਰ ਮੈਂ ਜਮਾਲ ਦਿਸਦੇ ਹਰ ਪਾਸੇ ਰੱਬ ਦੇ ਕਮਾਲ ਦਿਸਦੇ ਕੁਦਰਤ ਭਰ ਨੇ ਜਮਾਲ ਦਿਸਦੇ ਤੂੰ ਸਾਰਾ ਦਿਲ ਜਲ ਸਕਰਾਇਆ ਤਾਬ ਨੇ ਮੈਨੂੰ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਇਹ ਮਿਲਾਇਆ ਰੱਬ ਨੇ ਵੇਖੋ ਸ਼ੇਰੇ ਰਬਾਨੀ ਮੌਲਾਨਾ ਹਨੀਫ ਰਬਾਨੀ ਸਾਹਿਬ ਵੀ ਅੱਜ ਸਾਡੇ ਨਾਲ ਦਿਸਦੇ ਕੁਦਰਤ ਭਰ ਨੇ ਜਮਾਲ ਦਿਸਦੇ ਹਰ ਪਾਸੇ ਰੱਬ ਦੇ ਕਮਾਲ ਦਿਸਦੇ ਕੁਦਰਤ ਭਰ ਨੇ ਜਮਾਲ ਦਿਸਦੇ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਅੱਲਾ ਤਾਲਾ ਦੀ ਤਕਦੀਰ ਤੋਂ ਕਈ ਇੱਥੇ ਮਾੜੇ ਤੇ ਫਕੀਰ ਲੱਗਦੇ ਉਹ ਕਈ ਇੱਥੇ ਮਾੜੇ ਤੇ ਫਕੀਰ ਲੱਗਦੇ ਕਈ ਹੱਥ ਵੱਧ ਕੇ ਅਮੀਰ ਲੱਭਦੇ ਲੁਟਾਈ ਜਾਂਦੇ ਸੱਜੇ ਖਾਬੇ ਮਾਲ ਦਿਸਦੇ ਲੁਟਾਈ ਜਾਂਦੇ ਸੱਜੇ ਖਾਬੇ ਮਾਲ ਦਿਸਦੇ ਕੁਦਰਤ ਭਰ ਮੈਂ ਜਮਾਲ ਦਿਸਦੇ ਦਾਰੇ ਆਪਣੇ ਤੇ ਸਾਨੂੰ ਬੁਲਾਈ ਜਾਂਦਾ ਸਾਡਾ ਸੋਹਣਾ ਅੱਲਾ ਏ ਦਾਰੇ ਆਪਣੇ ਤੇ ਸਾਨੂੰ ਬੁਲਾਈ ਜਾਂਦਾ ਸਾਡਾ ਸੋਹਣਾ ਅੱਲਾ ਏ ਬਿਨ ਮੰਗਿਆ ਹੀ ਜਿਹੜਾ ਆਦਾਈ ਜਾਂਦਾ ਸਾਡਾ ਸੋਹਣਾ ਅੱਲਾ ਏ ਉਸੇ ਤੇ ਸਾਰੇ ਤੇ ਜੋ ਵੀ ਆਵੇ ਰੱਬ ਦੀ ਸੋਹਾਲੀ ਨਾ ਜਾਵੇ ਉਸੇ ਤੇ ਸਾਰੇ ਤੇ ਜੋ ਵੀ ਆਵੇ ਰੱਬ ਦੀ ਸੋਹਾਲੀ ਨਾ ਜਾਵੇ ਇਹ ਹੁਕਮ ਕੁਰਾਨ ਨੇ ਸੁਣਾਈ ਜਾਂਦਾ ਇਹ ਹੁਕਮ ਕੁਰਾਨ ਨੇ ਸੁਣਾਈ ਜਾਂਦਾ ਸਾਡਾ ਸੋਹਣਾ ਅੱਲਾ ਏ ਸਾਰੇ ਆਪਣੇ ਤੇ ਸਾਨੂੰ ਬੁਲਾਈ ਜਾਂਦਾ ਸਾਡਾ ਸੋਹਣਾ ਅੱਲਾ ਏ ਕਿਹੜਾ ਸੋਹਣਾ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਪਰਵਰਦਿਗਾਰ ਹਾਲ ਦਿਲਾਂ ਦੇ ਜੋ ਜਾਣਨ ਵਾਲਾ ਕੁੱਲ ਮਖਲੂਕਾਂ ਪਾਲਣ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦਾ ਦਿੱਤਾ ਖਾਂਦਾ ਏ ਉਹ ਕਵੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਹਾਲ ਦਿਲਾਂ ਦੇ ਉਹ ਜਾਣਨ ਵਾਲਾ ਕੁੱਲ ਮਖਲੂਕਾਂ ਉਹ ਪਾਲਣ ਕਟਾਈ ਕਰਨ ਵਾਲਿਓ ਰੋਜ਼ੀ ਸਭ ਨਾਲੋਂ ਮੌਲਾ ਖਵਾਈ ਜਾਂਦਾ ਮੇਵੇ ਰੰਗ ਬਰੰਗੇ ਖਵਾਈ ਜਾਂਦਾ ਸਾਡਾ ਸੋਹਣਾ ਅੱਲਾ ਏ ਦਾਰੇ ਆਪਣੇ ਤੇ ਸਾਨੂੰ ਬੁਲਾਈ ਜਾਂਦਾ ਸਾਡਾ ਸੋਹਣਾ ਅੱਲਾ ਏ ਦਾਰੇ ਆਪਣੇ ਤੇ ਸਾਨੂੰ ਬੁਲਾਈ ਜਾਂਦਾ ਸਾਡਾ ਸੋਹਣਾ ਅੱਲਾ ਏ ਮੁਲਕ ਦੇ ਅੰਦਰ ਜਾਵਾਂ ਰੱਬ ਦੀਆਂ ਕਰਾਂ ਹਮਦ ਸਨਾਵਾਂ
ملک دے اندر میں جس تھا جاواں سونے رب دیاں کرا حمد سناواں یا یا عمر نو جیڑا بلائے جاندا او یا یا عمر نو جیڑا بلائے جاندا میرا سونا اللہ اے دار اپنے تے سانو بلائے پھر آنکھوں سبحان اللہ شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سبحان اللہ سبحان اللہ دنیا تے جنیاں ماواں نے او ساریاں ٹنڈیاں چھاواں نے دنیا تے جنیاں ماواں نے دنیا تے جنیاں ماواں نے او ساریاں ٹنڈیاں چھاواں نے جن جڑیا سب تو سونے تو جن جڑیا ریساں کون کرے سونا نام محمد صلی اللہ علیہ وسلم سونا نام محمد پیارا ہے اس نام دیاں ریساں کون کرے جمال مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چہرے دیاں دمکاں ایک پاسے دنداں دیاں چمکاں ایک پاسے وہ لوگ ساڈے بارے کیا جاندا کہ اہل حدیث نبی دی نات نہیں پڑھدا سن ذرا اہل حدیثاں دے فرزند کولوں دنیا تے جنیاں ماواں نے او ساریاں ٹھنڈیاں چھاواں نے او ساریاں ٹھنڈیاں چھاواں نے جن جنیا سب تو سونے نو جن جنیا سب تو سونے نو اس باندیاں ریساں کون کرے جس ذکر حبیب دا ہوندا اے اس باندیاں ریساں کون کرے چہرے دیاں دمکاں ایک پاسے دنداں دیاں چمکاں ایک پاسے وہ دنداں دیاں چمکاں ایک پاسے جگ تو سونیاں نے اکھیاں جگ تو سونیاں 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 نے اکھیاں ہائے جگ تو سونیاں نے اکھیاں پلکاں دیاں ریتاں کون کرے سونا نام محمد پیارا اے اس نام دیاں ریتاں کون کرے جاواں رخ سارا تو سد کے جاواں رخ سارا تو سد کے ہس نرم تیرے چم تو بد کے پلکاں تے سیر جکار آئے ہائے ہائے پلکاں دی سیر جکار آئے قدماں دیاں ریساں کون کرے پلکاں دی سیر جکار آئے قدماں دیاں ریساں کون کرے ہن کہہ جاواں سونا نام محمد پیارا اس نام دیاں ریساں کون کرے آخری شیر تے میرا سلام نا علم نشرا سونا سینا اے کستوری وعد پسینا اے میرے آقا دا سونے آقا دے پسینے دی خوشبو اے خوشبواں نال آلہ سبحان اللہ آکھو سبحان اللہ علم نشرا سونا سینا اے کستوری وعد پسینا اے سونے ہونٹ گلاب دیاں پتیاں سونے ہونٹ گلاب دیاں پتیاں زلفاں دیاں ریساں کون کرے او سونے ہونٹ گلاب دیاں پتیاں زلفاں دیاں ریساں کون کرے سونا نام محمد صلی اللہ علیہ وسلم سونا نام محمد پیارا ہے اس نام دیاں ریساں کون کرے جس ذکر حضور دا ہوندا ہے اس تھاں دیاں ریساں کون کرے
حمد باری تعالی اور نبی علیہ السلام دی مدہ سرائی فرما رہے سن. شاعر اسلام محترم جناب محمد یحییٰ عمیر صاحب اور بندیا زندگی وانگ ڈورا سن بندیا زندگی وانگ ڈورا بیچا موت دا لگیا تے ٹوٹ جانی پہ جانی اے شام جدائیاں دی اے شکل نہ مانی لوک جانی تے روندیاں رہنا اے سجنا مترانے اور آس مڑن دی مک جانی کدا قید نی رہنی جسم اندر روح پنجرے چو ایک دن چھٹ جانی گھر الوداع جانا سونے رب دے حوالے کدی مڑ کے نہیں آتے دنیا تو جان والے گھر الوداع جانا سونے رب دے حوالے گھر سجدے سونے رب نو اج تو منا لے بدیا کر سجدے سونے رب نو اج تو منا لے بدیا دوزخ دی نار کولو خود نو بچا لے بندیا او دوزخ دی نار کولو خود نو بچا لے بندیا پڑھ پڑھ قرآن پیارا پڑھ پڑھ قرآن پیارا کر دل کے اجالے کر الوداع جانا سونے رب دے حوالے کدی مڑ کے نہیں آتے دنیا تو جان والے کر الوداع جانا سونے رب دے حوالے میرے ویر یاد کرنا او ویلا جدو جسم دی میل وی ایتھے اتار لے جائے گی پرواز روح جو کر گئی پرواز روح جو کر گئی وچ خاک جا کے سونا جنگل اجاڑ وچ جا بن جانا پرونا پرواز روح جو کر گئی وچ خاک جا کے سونا جنگل اجاڑ وچ جا بن جانا پرونا او جنگل اجاڑ وچ جا بن جانا پرونا اج دین نالو دوری سچے دین نالو دوری کیوں لائے دل نو تالے کر الوداع جانا سونے رب دے حوالے ساڈا علاقہ احمد پور شہر ہے پچھلے سال ضلع بہاولپور دے اندر ایتھوں ایک دن کمل تیل دا ٹینکر پھٹیا میں اپنی اکھاں نہ جا کے ویکھیا نہ کہیں جل کے اللہ دی قسم انج رات ہو گئے کہ نامو نشانی مٹ گیا نہ میں آکھیا تن کفن مل سی آنا او تن کفن مل سی آنا نصیبے دی بات بندیا حقیقت چ قبر والی آوے گی رات بندیا تن کفن مل سی آنا نصیبے دی بات بندیا حقیقت چ قبر والی آوے گی رات بندیا بد عملا نہیں اوتے او بد عملا نہیں اوتے سونے ہمیرے کالے کر الوداع جانا سونے رب دے حوالے کدی مڑ کے نہیں آتے دنیا تو جان والے کر الوداع جانا سونے رب دے حوالے او گوجرا دے گردوں نوا تو آن والیا 361 دے رہن والیا کر یاد رب نو رولے او وچ تنہائی بہ کے کر یاد رب نو رولے ہتھ رو پیرو کے بندیا دامن خطاواں دھو لے وچ تنہائی بہ کے کر یاد رب نو رولے ہتھ رو پیرو کے بندیا دامن
ਹਸ਼ਰੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆਉਣੇ ਵਿੱਚ ਹਸ਼ਰੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆਉਣੇ ਹੰਝੂਆਂ ਦੇ ਪਰ ਨਾਲੇ ਕਰ ਅਲਵਿਦਾ ਏ ਜਾਣਾ ਸੁਣ ਰੱਬ ਦੇ ਹਵਾਲੇ ਕਦੀ ਮੁੜ ਕੇ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਜਾਣ ਵਾਲੇ ਆਖਰੀ ਸ਼ੇਰ ਤੇ ਮੇਰਾ ਸਲਾਮ ਏ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਬੁਲਬੁਲੇ ਕੁਰਾਨ ਕਾਰੀ ਯਾਸਿਨ ਹੈਦਰ ਸਾਹਿਬ ਦਾ ਬਿਆਨ ਹੋਣ ਵਾਲਾ ਵਿੱਚ ਜੰਨਤਾਂ ਉਹ ਜੰਨਤ ਹਮੇਸ਼ਾ ਹੈ ਜੰਨਤ ਹਮੇਸ਼ਾ ਹੈ ਮੁਕਾਮ ਗੌਰ ਕਰ ਲੈ ਮਿਲਸੀ ਸਦਾ ਦਾ ਉਥੇ ਆਰਾਮ ਗੌਰ ਕਰ ਲੈ ਜੰਨਤ ਹਮੇਸ਼ਾ ਹੈ ਮੁਕਾਮ ਗੌਰ ਕਰ ਲੈ ਮਿਲਸੀ ਸਦਾ ਦਾ ਉਥੇ ਆਰਾਮ ਗੌਰ ਕਰ ਲੈ ਇਹ ਜਗ ਹੈ ਬੰਦਿਆਂ ਪਾਨੀ ਇਹ ਜਗ ਹੈ ਬੰਦਿਆਂ ਪਾਨੀ ਜੰਨਤ ਦੇ ਰੰਗ ਨਿਰਾਲੇ ਕਰ ਅਲਵਿਦਾ ਏ ਜਾਣਾ ਸੁਣ ਰੱਬ ਦੇ ਹਵਾਲੇ ਕਦੀ ਮੁੜ ਕੇ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਜਾਣ ਵਾਲੇ ਕਰ ਅਲਵਿਦਾ ਏ ਜਾਣਾ ਸੁਣ ਰੱਬ ਦੇ ਹਵਾਲੇ